कब तक इस पैसे से खेलोगे? कब तक घर की छतों में पनाह देगी? क्या कब्र का गढ़ा तैयार नहीं है? क्या कफन बाजार में मौजूद नहीं है? क्या कब्र के कीड़े खत्म हो गए? कब्र की अंधेरी रात पे सूरज चढ़ाया है, मुनकर नकीर कमजोर हो गए हैं, जन्नत आग लग गई है, जहन्नम बुझ गई है। कब तक? कब तक? वमल हयातुद दुनिया इल्ला मताउल गुरूर, कुल्लु नफ्सिन जाइक़तुल मौत व इन्नमा तुवफ़्फ़ूना उजूरकुम यौमल क़ियामा। क्या वो दिन नहीं आएगा? फ़इज़ा जाअतित ताम्मतुल कुबरा, नहीं आएगा हंगामा? फ़इज़ा जाअतिस साख़ा, वो चीख नहीं आ सुनोगे? फ़इज़ा नुफ़िख़ फ़िस्सूर नफ़क़तुन वाहिदा, वो आवाज नहीं आएगी जो फाड़ देगी पहाड़ों का जिगर, चीर देगी जमीन का सीना, ज़ेरो ज़बर कर देगी आसमान की वसातों को, बेनूर कर देगी चांद सूरज सितारों सैयारों को। है ओ मेरे भाइयों, कुत्ता एक वक्त तुम्हारे घर खाता है, जिंदगी भर तुम्हारे दरवाजे पे गुजार देता है। इतने नीचे हम ना जाएं कि कुत्ते की वफा हमसे आगे चली जाए। इतने नीचे ना जाओ कि क़यामत के दिन कुत्ते हमें पड़ जाएं, जालिमो हम तो नापाक तुमसे वफा कर। तुमने कौन सा कलमा पढ़ा था? चंद सिक्कों पे तुम बिके, एक बंगले एक कोठी पर तुम बिके, तुम्हारे घर में हमने तुम्हारी रूखी खाकर पहरा दिया, जिंदगी तुम्हारे दर पे गुजार दी, तुम्हें हम से सबक न मिला। एक छोटा सा कुत्ते का बच्चा कहीं हमारे घर आ गया, हमारी माँ जिंदा थी, बाप फौत हो गए थे, हम दोनों भाई गैर हाजिर। मेरी माँ ने नौकरों से कह दिया उसको रोटी डाल दिया कर, वो उसी घर का ही होके रह गया, कभी आना जाना होता तो नजर आता। हमारी माँ मर गई, उसे तो नहीं पता चला कि मुझे खाना खिलाने वाली मर गई। वो कुत्ता उसी घर में भूखा प्यासा मर गया, घर नहीं छोड़ा। उसकी लाश घर से निकली और पैगाम देगी तारिक जमील को कि नमक के साथ यूं मुफ्त की जाती। अल्लाह से बढ़ के कौन है मोहसिन? अल्लाह के नबी से बढ़ के कौन है मोहसिन? दो ही तो हस्तियां थी जिनसे वफा करनी थी, एक अल्लाह एक उसका रसूल। जाओ यूनिवर्सिटियों में देखो जवान क्या कर रहे हैं, को एजुकेशन ने क्या क़यामत ढा दी है। हया के जनाजे कब के उठ गए, गैरत का दामन तार तार, हया किसी कोने में आंसू बहाता फिर रहा है। सिर्फ जिंदाबाद मुर्दाबाद से अल्लाह की मदद उतरती तो कब की उतर चुकी होती। जलसे जुलूसों से अल्लाह साथ होता तो कब का हो चुका होता। जिंदगियां बदलनी पड़ेंगी, जिंदगियां बदलनी पड़ेंगी। इतनी वफा, कुत्ते जितनी वफा पे आना होगा। चलो इंसानों जैसी ना सही, एक जानवर जैसी कर लो, जानवर जैसी, तो ये दुनिया भी तुम्हारी है, आखिरत भी तुम्हारी। अल्लाह इकबाल की खबर ठंडी करे कि मोहम्मद से वफा तूने तो हम तेरे हैं, ये जहां चीज है क्या लौह कलम पे। पांचवें आसमान पे हारून अलैहिस्सलाम खड़े हैं फूलों के हार लेकर, छठे आसमान पर मूसा अलैहिस्सलाम खड़े हैं फूलों के हार लेकर, सातवें आसमान पर इब्राहिम अलैहिस्सलाम खड़े हुए हैं। नबी कह रहे थे हमारे भाई आ गए, हमारे भाई आ गए, नबी आ गए, भाई आ गए। जब इब्राहिम अलैहिस्सलाम आए तो कहने कि मेरा बेटा आ गया, बेटा मेरा बेटा आ गया। सिदरतुल मुंतहा पे जिब्रील भी अटक गए, या रसूल अल्लाह आगे मेरे पास वीजा कोई नहीं, आगे वीजा कोई नहीं, आज की जुबान में आगे वीजा कोई नहीं, बगैर वीजे के गया तो जल के राख हो जाऊंगा। फिर मेरा अल्लाह था और उसका हबीब था।
सारा आलम। तो आपको अल्लाह ताला नूह अलैहिस्सलाम जैसी उम्र तो देता। अगर आपकी उम्र नूह अलैहिस्सलाम जितनी होती तो आज हम भी सहाबी होते, जो 1450 साल उम्र पाई उन्होंने। और सुलेमान अलैहिस्सलाम जैसा तख्त देता, जुल्करनैन जैसे लश्कर देता, कायनात के सबसे बड़े नबी और सबसे बड़े फकीर, सबसे बड़े नबी, सबसे बड़े फकीर। तो आइंदा आने वाली नस्लों के लिए हिदायत का निजाम क्या बनाया? 1,24,000 सहाबा खड़े किए और उनको हज के मैदान में अराफात में जमा किया। और 1,24,000 नबियों ने जो काम किया था, दावत देना, वो अपनी उम्मत को मुंतकिल किया। फल्युबल्लिग शाहिदुल गायब, 10 तारीख को। फिर 11 फल्युबल्लिग शाहिदुल गायब, फल्युबल्लिग शाहिदुल गायब, मेरा पैगाम आगे पहुंचाना तुम्हारे जिम्मे हो गया। इस उम्मत को दावत का काम मिला, इस उम्मत को दावत की मेहनत मिली और दीन की हिफाजत मिली और दीन को जान माल से ज्यादा अजीज करना मिला। और उन सहाबा ने नबियों की तरह दीन को पानी देकर दिखाया और आज दीन हमारे पास पहुंचा हुआ है। इसके पीछे 1,24,000 नफूस की खूबसूरत जिंदगी है और उनका आली है। क्या अल्लाह उनकी तारीफ करता है? मुहम्मदुर रसूलुल्लाह वल्लज़ीना मअहू, ये जो मेरे नबी हैं, ये मेरे रसूल हैं, जो इनके साथी हैं ना, ये कैसे हैं? अशिद्दाउ अलल कुफ्फार, कुफर पे बड़े शदीद, रुहमाउ बैनहुम, आपस में बड़े मेहरबान, तराहुम रुक्अन सुज्जदन, ये कभी मैं इनको देखता हूँ रुकू में, कभी इनको देखता हूँ सजदे में। तू भी देख, ये रुकू में, ये सजदे में, यब्तगून फज़लन मिनल्लाहि व रिज़वाना, ये सिर्फ मेरी रजा के लिए, मेरी रजा के लिए, कभी सजदे में, कभी रुकू में, कभी मेरे पैगाम को लेकर फिरे। हाय हाय हाय। फिर मुझे इकबाल याद आ गया, दी अज़ान ने कभी यूरोप के कलीसियाओं में, कभी अफ्रीका के तपते हुए सहराओं में, शान आँखों में नजती थी जहां दारों की, कलमा पढ़ते थे हम छाओं में तलवारों की। नक्श तौहीद का हर दिल पे बिठाया हमने, जेर खंजर भी ये पैगाम सुनाया हमने। ये सहाबा इसकी ताबीर बने, कभी अर्श पर, कभी फर्श पर, कभी उनके दर, कभी दर बदर। हमें आशिकी तेरा शुक्रिया, मैं कहां कहां से गुजर गया, कभी रास्तों में तन्हा, कभी हूँ वरूद सहरा, फिर जुनून का हम सफर हूँ, मेरा कोई घर नहीं है। ये इस पाकीज़ा जमात ने मेरे नबी के पैगाम को उठाया और दुनिया के आबाद किनारों तक पहुंचाया। मैं मराकेश गया पिछले साल, वहां एक शहर आसफी असफा का बिगड़ा हुआ, हाय अफसोस। उक़बा बिन नाफे रज़ी अल्लाह ताला अन्हु तूनुस में दाखिल हुए और चलते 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 मराकेश, और मराकेश के आगे बहर ओकियानूस देखा तो बेकरार होकर घोड़ा डाल दिया। जब समंदर की मौजों ने घोड़े को रोका तो आसमान की तरफ तलवार उठाकर गया, मेरे रब हाय अफसोस, मेरे पास असबाब नहीं इस समंदर को पार करने के। अगर मेरे पास असबाब होते और मुझे पता होता कि उस पार भी कोई रहता है, तो मैं तेरा पैगाम उस पार भी पहुंचाता। अलजायर में सोए अबू रुवैफा अंसारी लीबिया में, अबू जुमा बलबी ट्यूनस में, अबू लुबाबा अंसारी ट्यूनस में, अबू जुमा हुदैबिया में अल्लाह के नबी के हजाम थे, आपका उसरा, आपके सर पे उसरा फेरा अबू जुमा, उनकी कब्र के साथ अल्लाह के नबी के बाल भी जो उनके साथ हमेशा रहते थे, वो बाल भी वहीं दफन है। मैं कैरवान गया अभी जनवरी में, तो वहां ज़ियारत की कब्र की। एक जमात उठी नबियों की तरह, जिन्होंने अल्लाह के पैगाम को दुनिया के आखिरी किनारे तक पहुंचाया और दुनिया में जन्नती होने का टाइटल लिया। आप मस्जिद में दाखिल हो रहे थे, आपके दाएं तरफ अबू बकर थे, बाएं तरफ उमर थे, लोग सामने बैठे थे, तो आपने उनके यूं हाथ पकड़ लिए, तो देखो
हकदा नहशर यौमल क़ियामा, क़यामत के दिन हम तीनों ऐसे उठाए जाएंगे कि मेरे दाईं तरफ अबू बकर होगा, मेरे बाईं तरफ उमर होगा। हम ऐसे क़यामत के दिन उठाए जाएंगे। आपने फरमाया मेरा एक उम्मती है, जब जन्नत के दरवाजे पर आएगा तो 8 दरवाजे कहेंगे मरहबन मरहबा। अजी हजरत आप इधर से गुजरे, जी नहीं आप यहां से गुजरे, हजरत आप यहां से गुजरे, भाई आप इधर से आ जाओ, भाई इधर से, भाई इधर से। 8 दरवाजे पुकार रहे हैं। सलमान फारसी ऐसे होकर खड़े हो, या रसूल अल्लाह कौन है ये? आपने कहा ये अबू बकर बिन अबी कुहाफा, ये है अबू बकर बिन अबी कुहाफा, जिसको जन्नत का हर दरवाजा कहेगा इधर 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 इधर। फिर हमने कहा उमर, रात एक महल देखा बड़ा जबरदस्त, जन्नत में एक ईंट जो याकूत की, एक ज़ुमर्रद की, एक मोती। मैंने कहा किसका है? मुझे कहा गया एक कुरैशी का है। तो मुझे ख्याल है मेरा होगा, इतना आलीशान। तो मैं आगे बढ़ा तो फरिश्ते ने कहा आपके गुलाम उमर बिन खत्ताब का है। फिर आपने उस्मान को देखा, उस्मान जन्नत में हर नबी का एक रफीक है, मेरा रफीक तू हो। पर अली पास बैठे थे, उनका हाथ पकड़ा और यूं करीब करके अपने सीने के साथ कर दिया। कहा अली राजी है, जन्नत में तेरा घर मेरे घर के सामने होगा, राजी हो? बहुत सारी फूट फूट के रो पड़े तो बस या रसूल मुझे और क्या चाहिए? अगर मेरा घर आपके घर के सामने है तो मुझे और क्या चाहिए? हो गया, राजी हो गया। तलहा जुबैर, हर नबी के जन्नत में एक खादिम, हर नबी का एक खादिम, मेरे 2 खादिम, एक तलहा एक जुबैर। अबू बकर जन्नती, उमर जन्नती, उस्मान जन्नती, अली जन्नती, तलहा जन्नती, जुबैर जन्नती, साद बिन अबी वक्कास जन्नती, अब्दुर्रहमान बिन औफ जन्नती, अबू उबैदा बिन जर्राह जन्नती, सईद बिन ज़ैद जन्नती। 10 आदमियों को आपने एक सांस में बशारत दी कि ये 10 जन्नती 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 जन्नती, जिनको आशरा मुबश्शरा कहा जाता है। आशरा मुबश्शरा, बदर वाले ये कौन हैं? मेरे नबी ने कहा अल्लाह कह रहा बदर वालों जो मर्जी करो मैंने माफ कर दिया। हुदैबिया ये कौन है? लक़द रज़ियल्लाहु अनिल मुमिनीन, मैं हुदैबिया में आपके हाथ पर बैत करने वालों से राजी हो गया। बाकी सारे सहाबा कुल्लन वअदल्लाहुल हुस्ना, मेरा वादा है मेरे महबूब, तेरा कोई सहाबी जहन्नम में नहीं जा सकता। सब जन्नती, सब जन्नती। एक जमात तैयार हो गई सिद्ध सरा और अल्लाह के पैगाम को है। जब अल्लाह के नबी का इंतकाल हुआ तो अरब मुर्तद हो, सिर्फ मक्का, ताइफ, मदीना 3 इस्लाम पे बाकी रहे, बाकी सब ने इस्लाम छोड़ दिया और कांप के रह गया मदीना। 1400 साल में 2 आदमियों के बारे में एक बोल कहा गया जो मैं सुनाने लगा हूं। 1400 साल में सिर्फ 2 आदमी, लौला अबू बकर लमा उबिदल्लाह, अगर अबू बकर ना होते तो 3 मिट जाता, अल्लाह का कोई मानने वाला न रखा। फिर कोई 200 साल के बाद लौला अहमद लमा उबिदल्लाह, अगर अहमद बिन हंबल ना होते तो अल्लाह का नाम लेने वाला कोई ना बाकी रहता। ये 2 आदमियों के बारे में तारीख बोली है, सबके फजाइल हैं, पर ये लफ्ज 2 आदमियों को मिला है, एक सिद्दीक को, एक इमाम अहमद बिन हंबल को। उसके पीछे पूरी तारीख है, अभी मौका नहीं उसके बयान करने का, लेकिन पूरी तारीख है। सारा अरब मुर्तद हो गया तो मदीना हिल के रहे, कांप के रहे। एक सिद्दीक का दम था, इसने मदीने को भी संभाला, ईमान वालों को भी संभाला और मुर्तदीन के सामने भी सीसा पिलाई दीवार बन गए, आखिरी चट्टान बन गए और हर कुफर की आंधी का रुख फेर दिया। हर इर्तिदाद के हमलों का मुंह मोड़कर उन्हें हवा मुंबस्सा कर दिया। एक दफा निकले, फिर दोबारा निकले, तीसरी दफा निकलने लगे तो अली ने घोड़े की लगाम पकड़, कशिम सैफक वला तुफजिना बिनफ्स। तो बकर, मैं तुम्हें अल्लाह के नबी का कौल याद दिलाता हूँ जो उहुद की जंग में उन्होंने तुम्हें कहा था, वही आज मैं तुम्हें कहता हूँ, अपनी तलवार नीचे कर ले,
अपनी मौत से हमें तकलीफ में ना पहुंचा, तू मर गया तो इस्लाम का संभालने वाला कोई ना होगा। तो अबू बकर सिद्दीक ने घोड़े की लगाम छुड़ाई, कहा अली मेरे बारे में मुझे कोई नसीहत न कर, मैं अपने होते हुए दीन में कमी बर्दाश्त नहीं कर सकता। फिर निकल गए, यहां तक कि इर्तिदा 1 साल ऐसे घूमी है जंग की चक्की, एक पल चैन नहीं था, लेकिन 1 साल में सारे इर्तिदाद की आग को ठंडा कर दिया। और फिर 1 साल के बाद शाम की तरफ, इराक की तरफ भेजा है सहाबा को अल्लाह का पैगाम दे करके, जाओ अक़वाम आलम को अल्लाह का पैगाम। ये फाते बन के नहीं निकले थे, मुल्क फतह करने नहीं निकले थे, ये अल्लाह का पैगाम लेकर निकले थे। अब्दी अंत तुरीद व अना उरीद, मेरे बंदे एक इरादा तू करता है मैंने ये करना है, व अना उरीद एक इरादा मैं करता हूं, वला यकूनु इल्ला मा उरीद, और होता वो है जो मैं चाहता हूं। तुम प्रोग्राम बना रहे हो कि कल मैंने अपनी फैक्ट्री में जाना है और ये करना है वो करना है, और रात को तुम्हारी डेड बॉडी जाके कब्र में पड़ी होती है। तुम कहते हो कि मैंने कल अमेरिका जाना है और अल्लाह ना करे फॉलेज से अपने बिस्तर पे गिरे पड़े होते हो। तो वला यकूनु इल्ला मा उरीद, यहां हमेशा वही होता रहेगा जो तेरा अल्लाह चाहेगा। एक अनपढ़ कहता है ओए ये पानी है मुझे पीना है, दूसरा कहता है वो पानी नहीं है धोखा है। वो कहता है तू मुझे पानी से रोकता है, तू हसद करता है मेरे साथ, तू मुझे पानी से रोकता है, मैंने पानी पीना है। कहता जा फिर मर खा। वो जाता है पानी और आगे जाता है, वो जाता है पानी और आगे जाता है, वो जाता है पानी और आगे जाता है, यहां तक कि प्यासा गिर के मर जाता है। मेरे अल्लाह ने मेरे रब की कसम इस सारी दुनिया को कहा है रेत के ऊपर पानी धोखा है, इसकी जिंदगी भी धोखा है, इसकी इज्जत भी धोखा है, इसकी जिल्लत भी धोखा है, इसकी बादशाही भी धोखा है। तो कहता है ये दुनिया तो चंद दिन की है और इसकी कीमत भी कोई नहीं है। और मेरे नबी ने फरमाया अल्लाह के नजदीक मच्छर के पर के बराबर नहीं है, विंग ऑफ मॉस्किटो उसके बराबर दुनिया नहीं है। दुनिया में हर इंसान लंबी जिंदगी चाहता है, जल्दी मरना नहीं चाहता। पता है मौत है, फिर भी चाहता है मौत ना आए। हमेशा खुशियां चाहता है, लेकिन कभी भी ऐसा नहीं हुआ कि कोई हमेशा खुश रहा हो। ये इस तरह है, वनब्लूकुम बिश्शर्रि वल खैरि फितना, दुख भी आएगा, परेशानी भी आएगी, खुशी भी आएगी। फिर कोई इंसान बूढ़ा नहीं होना चाहता, कहता मैं हमेशा जवान रहूं, लेकिन बुढ़ापा भी आता है। अम्मल मशीबो फसुबहुन बदा व अम्मा शबाबो फलैलुन अफल, बुढ़ापा तो आता है। कितने आजकल टॉनिक हैं और कितने वो इसके लिए पार्लर बने हुए हैं, और कितनी टेक्निक्स हैं रिंकल दूर हो जाएं, और कैप्सूल मिलते हैं और विटामिन मिलते हैं, लेकिन बुढ़ापा आ ही जाता है। फिर इंसान चाहता है कि मैं हमेशा मेरे पास दौलत रहे, मेरी नस्लों के पास दौलत रहे, लेकिन दौलत चली जाती है। एक नस्ल के पास है, अगली पक के पास खत्म हो जाती है। बादशाहियां चली कई कई 100 साल पर खत्म हो गई। तो इंसानी कंप्यूटर इम्पॉसिबल को सोचता नहीं, मैं ना मरूं ये क्यों सोच आती है, मैं हमेशा जवान रहूं ये सोच क्यों आती है, मेरे पास हमेशा खुशी हो ये सोच क्यों आती है, मेरे ऊपर बुढ़ापा ना आए ये सोच क्यों आती है। क्यों
انسانی کمپیوٹر میں امپاسبل انٹر نہیں ہو سکتا. کبھی سوچا ہے کہ 2 اور 2 5 ہو جائیں؟ کبھی یہ خیال آتا ہے کہ 2 اور 2 5 ہو جائیں؟ کیوں؟ امپاسبل ہے. پھر یہ خیال کیوں آتا ہے کہ نہ مروں؟ یہ خیال کیوں آتا ہے کہ جوان رہوں؟ یہ خیال کیوں آتا ہے کہ بوڑھا نہ ہوں؟ یہ خیال کیوں آتا ہے کہ ہمیشہ خوش رہوں؟ یہ خیال کیوں آتا ہے کہ ہمیشہ میری نسلیں مالدار رہیں؟ یہ بتلاتا ہے کہ کوئی جہان اللہ نے ایسا بنایا ہے. اس کائنات کا خالق ہے. ان ربکم اللہ، اس کا نام ہے اللہ. یہ انڈیا پاکستان والے، ان کے علماء بھی اللہ نہیں کہتے، خدا کہتے ہیں. خدا اللہ نے اپنا نام نہیں رکھا. میں یہ نہیں کہہ رہا، تمہارے ساؤتھ افریقہ کے مولوی تو فتویٰ بھی بڑی جلدی لگاتے ہیں. میں یہ نہیں کہہ رہا کہ خدا کہنا غلط ہے. میں یہ کہہ رہا ہوں کہ خدا، کسی انسان نے اللہ کا نام رکھا ہے. اللہ نے اپنا نام خدا نہیں رکھا. اور خود آ، یہ 2 لفظ ہیں. خود آ، خود آ، اس کو بنا دیا خدا. خدا کا مطلب ہے جسے کسی نے نہ بنایا ہو. لیکن اللہ نے اپنا نام بتایا، ان ربکم اللہ، میرا نام اللہ ہے. فَإِن تَوَلَّوْا فَقُلْ حَسْبِيَ اللَّهُ، میرا نام اللہ ہے. اللہ لا الہ الا ہو، میرا نام اللہ ہے. الف لام میم، اللہ لا الہ الا ہو الحی القیوم. ارے میرے بندو، میرا نام اللہ ہے. اللہ الذی رفع السماوات بغیر عمد ترونها، میرا نام اللہ ہے. اللہ الذی سخر لکم ما فی السماء وما فی الارض، میرا نام اللہ ہے. جب آپ اللہ کہتے ہو، ایک دفعہ کہو سارے یا اللہ، پھر کہو، پھر کہو. جب آپ کہتے ہو اے خدا، تو آپ صرف اللہ کی ایک صفت کو پکارتے ہو جسے کسی نے نہیں بنایا. جب آپ کہتے ہو اللہم یا اللہ، تو اللہ کے جتنے نام ہیں ان کے ساتھ آپ اللہ کو پکارتے ہو. کہ تم نے جو کہا نا یا اللہ، تو اس میں الرحمن، الرحیم، الملک، القدوس، السلام، المومن، المہیمن، العزیز، الجبار، المتکبر، الخالق، الباری، المصور، الغفار، القہار، الوہاب، الرزاق، الفتاح، العلیم، القابض، الباسط، الخافض، الرافع، المعز، المذل، السمیع، البصیر، الحکم، العدل، اللطیف، الخبیر، الحلیم، العظیم، الغفور، الشکور، العلی، الکبیر، الحفیظ، المقیت، الواجد، الماجد، المحیی، الممیت، الاول، الآخر، الظاہر، الباطن، الوالی، المتعال، البر، التواب، المنتقم، العفو، الرؤوف، مالک الملک، ذو الجلال والاکرام، المقسط، الجامع، الغنی، المغنی، المانع، الضار، النافع، النور، الهادي، البديع، الباقي، الوارث، الرشید، الصبور، الحنان، المنان. یہ سارے ناموں کے ساتھ آپ کہتے ہو یا اللہ، تو اس میں یہ سارے نام ہوتے ہیں. تو اللہ کو کتنا اچھا لگتا ہوگا اللہ کہا کا ہو. اللہ نور السماوات والارض. تو اس ساری کائنات کا بنانے والا ہے اللہ. فی 6 ایام خلق السماوات والارض، فی 6 ایام، 6 دن. ثم استوى علی العرش، عرش پر استوا. یغشی اللیل النہار،
दिन के ऊपर रात को लाता है, यतलुबुहु हसीसा, दिन आगे आगे रात पीछे पीछे, अशम्स वल कमर वन नुजूम मुसख्खरातिन बिअमरे, सब सूरज चांद सितारे अल्लाह के ताबे हैं। अला लहुल खल्क़ वल अम्र फतबारकल्लाहु रब्बुल आलमीन। तो इस सारी कायनात का खालिक है और बेहतरीन खालिक है, वो जो बनाने वाला है उसने इसकी कीमत लगाई है। मैं आपसे कहूं मेरा ये कुर्ता $10 का है, तो मैं ज्यादा जानता हूं ना आपसे। तो अल्लाह ने इस कायनात की कीमत लगाई है, जिसने बनाए सबा समावातिन तिबाका मा तरा फी खल्क़िर रहमान मिन तफावुत फर्जिल बसर हल तरा मिन फुतूर सुम्मा मर्जिल बसर कर्रतैन यनक़लिब इलैकल बसर खासिअन वहुवा खासिअन वहुवा हसीर। देखो आसमान तेरे रब ने बजाए, वल अर्द बाद ज़ालिका दहाहा, तेरे रब ने जमीन को बिछाया, अखरज मिनहा माअहा व मरआहा, पानी निकाला, सब्जा निकाला, वल जिबाल अरसाहा, साउथ अफ्रीका में पहाड़ लगाए, साउथ अफ्रीका में पहाड़ लगाए, वल अर्द वमा तहाहा व नफ्स वमा सव्वाहा। ये सारे आयात बताते हैं कि बनाने वाला अल्लाह। और अभी डरबन में जो इंडियन ओशन में देख कर आया हूं, तो मेरा अल्लाह कहता है हुवल्लज़ी सख्खरल बहर, तेरे अल्लाह ने बनाया। मैंने काफी पढ़ा कि समंदर कैसे बने, सब बकवास है, कोई लॉजिक नहीं। और हमारे पास एक ही लॉजिक है जबरदस्त, हुवल्लज़ी सख्खरल बहर, तेरे अल्लाह ने समंदरों को बनाया और उनको अपने ताबे किया। तेरे अल्लाह ने जमीन को बिछाया, तेरे अल्लाह ने आसमानों को उठाया, उसमें पिलर कोई नहीं लगाए, उसमें गॉर्डर कोई नहीं डाले, उसमें बीम कोई नहीं डाली, और इतनी बड़ी छत है, न वो टूटती है, न वो कड़कती है, न वो क्रैक होती है। तो अल्लाह को तो ज्यादा पता है। इन्नकुम लतकफुरून बिल्लज़ी खलक़ल अर्द फी यौमैन व तजअलून लहू अंदादा ज़ालिका रब्बुल आलमीन व जअल फीहा रवासिया व क़द्दर फीहा अक़दारहा फी अर्बअति अय्याम सवाअन लिस्साइलीन थुम्मा इस्तवा इलस समा वहिय दुखान फ़क़ाल लहा वलिल अर्दि इतिया ताअन औ करहन क़ालता अतैना ताइईन फ़क़ज़ाहुन्न सबअ समावातिन फी यौमैन व औहा फी कुल्लि समाइन अमरहा व ज़य्यना अस्समाअ अद-दुनिया बिमसाबीह व हिफ़्ज़ा ज़ालिका तक़दीरुल अज़ीज़िल अलीम। ये सारी कायनात मैंने वल अनआम खलक़हा, और भी ले लो, तुम्हारे यहाँ तो जंगल में जानवर बहुत होते हैं। वल अनआम खलक़हा लकुम फीहा दिफ़् व मनाफ़ि व मिन्हा ताकुलून, और परिंदे भी अल्लाह ने बनाए। अवलम यरो इला तैर फ़ौक़हुम साफ़ातिन व यक़बज़न मा यमसिकुहुन्ना इल्ला अर्रहमान इन्नहु बिकुल्लि शैइन बसीर। गाय के, भैंस के, बकरी से, ऊँट से दूध भी मेरे अल्लाह ने निकाला। नुख़रिजुकुम मिन बैन फ़र्सिन व दमिन लबनन ख़ालिसन साइग़न लिश्शारिबीन। फल भी मेरे अल्लाह ने बनाए। उन्ज़ुरू इला समरिही इज़ा असमरा व यनअह मा लकुम अन तुम्बितू अन शजरहा अइलाहुम मअल्लाह। तो ये मैंने थोड़ा सा नक्शा बताया कुरान से कि बनाने वाला अल्लाह है, वो इसकी कीमत क्या लगाता है। कहता वमल हयातुद दुनिया इल्ला मताउल गुरूर, का ये कुछ भी नहीं, धोखा है, धोखा है, कुछ भी नहीं। इसको और वाज़ेह करके बताऊं, कसरा बिन बिक़ियतिन यहसबुहु ज़मआनु माआ। ये सारी दुनिया, ये मैं अभी डरबन, मैं अब तीसरी चौथी दफा आ रहा हूं, सबसे पहले 91 में आया था मैं। तो उस तरफ का इलाका कोस्ट का बड़ा खूबसूरत है। तो अल्लाह ताला फरमाता है कि ये सब कुछ जो तुम्हें नजर आ रहा है ऐसा है जैसे तुम रेत के सामने खड़े हो जाओ, तो ऊपर से सूरज हो तो तुम्हें पानी नजर आएगा, आता है ना। हमारे यहाँ तो चूंकि काफी ऐसे हैं सहरा, तो हमें तो ये आंखों से देखा हुआ, फिर मैं अरबों के सहरा में भी गया हूं, वहां भी आंखों से देखा, लगता है पानी है। फिर आगे जाओ
وہ پانی آگے چلا جاتا ہے، پھر آگے جاؤ وہ پانی آگے چلا جاتا ہے. وہ تو اس سورج کی شعائیں ریفلیکٹ کر رہی ہیں ریت سے. تو ایک ان پڑھ کہتا ہے اوے یہ پانی ہے مجھے پینا ہے، دوسرا کہتا ہے وہ پانی نہیں ہے دھوکہ ہے. وہ کہتا ہے تو مجھے پانی سے روکتا ہے، تو حسد کرتا ہے میرے ساتھ، تو مجھے پانی سے روکتا ہے، میں نے پانی پینا ہے. کہتا جا پھر مر کھپ. وہ جاتا ہے پانی اور آگے جاتا ہے، وہ جاتا ہے پانی اور آگے جاتا ہے، وہ جاتا ہے پانی اور آگے جاتا ہے، یہاں تک کہ پیاسا گر کے مر جاتا ہے. میرے اللہ نے میرے رب کی قسم اس ساری دنیا کو کہا ہے ریت کے اوپر پانی دھوکہ ہے، اس کی زندگی بھی دھوکہ ہے، اس کی عزت بھی دھوکہ ہے، اس کی ذلت بھی دھوکہ ہے، اس کی بادشاہی بھی دھوکہ ہے. سک کے زندگی گزارنے والا کیسے برابر ہو؟ آنکھ کا چھلکنا اور جام کا چھلکنا اللہ برابر کر دے، ایسی اندھیر نگری بھی تو کوئی نہیں ہے. ام نجعل المتقین کالفجار، کیا نیک اور بد میں برابر کر دوں گا؟ افنجعل المسلمین کالمجرمین ما لکم کیف تحکمون. اس لیے بھائی بہنوں معاملہ بہت آسان ہے اگر توبہ ہو جائے، اور جب گناہ ہو پھر توبہ ہو جائے، جب گناہ ہو پھر توبہ ہو جائے تو معاملہ آسان ہے. مشکل کب ہے؟ جب آدمی اکڑ جائے معاملہ خطرناک ہے. لیکن گناہ کے ساتھ توبہ ہو آسانی معافی ہے، کیونکہ وہ ہے ہی معافی کو پسند کرنے والا. لہذا بھائی بہنوں توبہ کی عادت بناؤ. دیکھو ایک معاملہ اللہ اور آپ کا، اس میں بڑی گنجائش ہے. ایک معاملہ بندوں اور آپ کا، وہ بڑا اوکھا ہے. اللہ کے واسطے کسی کے عیب نہ دیکھو، کسی کی پگڑی نہ اچھالو، کسی کو بے عزت نہ کرو، کسی کی کمیاں نہ پکڑو، کسی پہ تبصرے نہ کرو. یہ بہت خوفناک کیس ہے. نماز چھوٹ گئی یہ اتنا خوفناک کیس نہیں ہے. روزہ چھوٹ گیا، حج چھوٹ گیا، خوفناک ہیں، لیکن یہ ڈائریکٹ اللہ کے ساتھ ہے، جب چاہے معاف کرو. لیکن میرا اور آصف کا جو معاملہ ہے، میرا اور سردار صاحب کا جو معاملہ ہے، میرا اور آپ کا جو معاملہ ہے، یہ بہت خوفناک ہے. اس میں کسا ہوا قانون ہے کہ کسی کو حقیر نہ جان. عیسیٰ علیہ السلام گزر رہے تھے اپنے ساتھیوں کو، ایک ڈاکو اوپر بیٹھا تھا پہاڑ پر، چوٹی پر. فلسطین میں چھوٹے چھوٹے پہاڑ ہیں، بڑے نہیں. تو اس کی نظر پڑی، نور نبوت دیکھا تو اس کو ندامت ہوئی. اس نے کہا یا لعنت ہے تیری زندگی، ساری زندگی ڈاکیاں گزارتی، چل توبہ کرتے سے نیک نبی دا ساتھ دے. یا اللہ میری پچھلی معاف کر. میں آ گیا، نیچے اترا، ساتھ ہو لیا. عیسیٰ علیہ السلام کا ایک صحابی ساتھ جا رہا ہے. صحابی ہر امت کا سب سے اعلیٰ شخص وہ ہوتا ہے جس نے نبی کا فیض پایا ہو. یہ ڈاکو، یہ صحابی. اس صحابی نے اس کو یوں دیکھا نفرت سے. اچھا ایک کتوں آ گیا ہے. ایک تکبر پیسے کا ہوتا ہے، ایک تکبر نیکی کا ہوتا ہے. یہ پردے والی عورتیں بے پرد عورت کو یوں دیکھتی ہیں، انہیں نہیں پتا کہ انہوں نے بے پردگی سے بھی بڑی تباہی پھیلا. ایک پیسے کا تکبر ہے، ایک نیکی کا تکبر ہے. ہم دیندار لوگ ہیں، ہم پردہ دار خواتین ہیں، یہ بے غیرت بے حیا ہیں. اور میں نے تو ناچنے والیوں میں بھی اللہ کی محبت کو دیکھا. اگر نسیم وکی کی والدہ فوت ہوگی، میں نے اس کا جنازہ پڑھا ہے تو سارے اداکار اکٹھے تھے. میں نے تھوڑا سا اللہ کے نبی کا ذکر کیا. میں نے جتنا ان کو روتے دیکھا، میں نے آج تک کسی کو ایسا روتے نہیں دیکھا. ہر مومن کے دل میں ایمان ہے. عرفات وہ میدان ہے جہاں میرا اللہ کہتا ہے اتنے گناہ لاؤ جتنے بارش کے قطرے، اور اتنے لاؤ جتنے ریت کے ذرے، اور اتنے لاؤ جتنے درختوں کے پتے. آ کے معافی مانگو، سب معاف کروں. لیکن میرے آج کا ماحول، آج کا دیندار، وہ کسی کو معاف کرنے کے لیے تیار نہیں ہے. لیکن میرا آپ کا معاملہ بڑی احتیاط برتو، کسی کو حقیر نہ جانو، کسی کی کمی نہ دل میں لانا، کسی کے عیب نہ پکڑنا، کسی کی پگڑیاں اچھالنا. ہر جگہ منہ پہ مار دی جائے گی. یوسف بن حسین ایک بزرگ گزرے، بڑے خطیب تھے، محدث تھے.
جب انتقال ہونے لگا تو کہنے لگے یا اللہ ایک میرے پاس 2 نمبری ہے اور ایک میرے پاس 1 نمبری ہے. 2 نمبری تو یہ ہے کہ تیرے اور میرے درمیان جو تعلق تھا میں اسے کبھی ٹھیک نہ کر سکتا, اور ایک تیرے اور میرے اور تیرے بندوں کے درمیان تعلق تھا, اس میں میں نے کبھی 2 نمبری نہیں کی, میں ہمیشہ 1 نمبر پہ رہا. یا اللہ میری ایک دیانت ہے, ایک خیانت ہے, میری دیانت کے بدلے میری خیانت کو معاف کر. جب ان کا انتقال ہوا تو خواب میں ملے ایک دوست کو, کہ آپ کے ساتھ کیا ہوا؟ کہ اللہ نے مجھ سے کھڑا کیا, کہا یوسف مرتے ہوئے کیا کہا تھا؟ کیا کہا؟ دوہراؤ, کیا کہا؟ کہ یا اللہ میں نے یہ کہا تھا کہ میرے رب ایک خیانت ہے جو میرے اور تیرے درمیان رہی ہمیشہ, میں اسے ٹھیک نہ کر سکتا. ایک دیانت ہے جو میرے اور تیرے بندوں کے درمیان رہی, میری دیانت کے بدلے میری خیانت کو معاف کر. تو کہا یوسف بس تیری یہ بات ہمیں پسند آئی, جو معاف کیا. میرے نبی نے بڑے عجیب واقعے سنا. ایک تو قیامت کے دن 2 آدمیوں کو کہے گا چلو جہنم کے, تو ایک دوڑ لگا دے گا اور ایک چلتے چلتے پیچھے مڑ کے دیکھے, پھر آگے جائے گا, پھر دیکھے, چلو دونوں کو واپس بلا لے. ہاں بھائی تو نے دوڑ کیوں لگائی؟ آگے دیکھنے رہے ہو جہنم ہے. کہے گا یا اللہ تیری نہ ماننے کی وجہ سے تو جہنم دیکھی, تو مجھے خیال ہے آج ہی تیری مان لو, شاید تیری رحمت متوجہ ہو جائے. اچھا بھائی تو کیوں پیچھے مڑ مڑ کے دیکھ رہا تھا؟ کہ یا اللہ تیرے بارے میں سنا تھا تو بڑا مہربان ہے, تو میں دیکھ رہا تھا کہ شاید تیری رحمت کہے گی آ جا. کوئی نہیں آ جا. تو اللہ کہے گا چلو تھوڑی گل میں نے بڑی چنگی لگی, جاؤ جنت میں چلے جائے. معاملہ تو ایسے کریم ذات سے, ایک آدمی کی ایک نیکی کم پڑ جائے گی, ایک تیری ایک نیکی اگر بڑھ گئی نا تو میں تمہیں جنت دے دوں. اب یوں ہے, کہے گا چلو یا اللہ میں لے آم نا, اللہ کہے گا جا کسی کو لے آ میں تمہیں جنت دے دوں. وہ یا اللہ ایک تم نے لب جانی, وہ اپنی اماں ابا چاچے تائے بیوی بیگم بچے سب منکر ہو جائیں. بنا بنا کی پتا اساں اسے ہیک تو تھوڑ جاوی, کیا پتا ساڑی ہو ہیک تھوڑ جاوے, عزیزہ نہیں دین دے, عزیزہ نہیں دین دے. کہے گا ہائے میں مر گیا. تو ایک آدمی اس کی ہائے سنے گا, وہ کیوں آئی؟ کہے کہ نیکی تو مار کھا گیا. کہے گا موجاں کر تیرا کام بن گیا. کہے گا وہ کیسے؟ وہ کہے گا میرے کو ہے ہی ایک کو, تو لے جا, میرے کڑے کام تو لے جا, میرے کو ہوئے تامی اگے نہ ہوئے تامی اگ, یا تو لے جا. وہ چھلانگے مارتا ہوا ہے, یار میرا کم بن گیا. اور کیسے بن گیا؟ کہ وہ کہتا میں دیتا ہوں, کہ اس کو بلاؤ, اس کو لے جائے. ابھی تم اس کو نیکی دے رہے ہو؟ کہ جی دے رہا ہوں. کیوں دے رہے ہو؟ تو یا اللہ میرے کسی کام, میرے لیے تو تیرا میں ایک نیکی نال کیڑی جنت لے سکا. تو اللہ تعالیٰ فرمائیں گے اچھا آج مجھ سے بڑے سخی بننا چاہتے ہو, آج مجھ سے بڑا سخی کوئی نہیں ہے, چل تیری سخاوت پہ تو بھی جنت میں جائے, یہ بھی جنت. اس لحاظ سے معاملہ بہت آسان ہے, مشکل نہیں ہے. اگر ہم گناہ پر توبہ کر رہے ہیں تو معاملہ آسان ہے, گناہ کر کے ڈٹ جائیں پھر معاملہ خوفناک ہے. یہ نیکی کے تکبر میں یا گناہ پہ اڑ جانا یہ خوفناک چیز ہے. لیکن اگر ہم معافی مانگ رہے ہیں تو مسئلہ کوئی, سب سے آسان کام ہے اللہ کو راضی کر, سب سے آسان. کیونکہ اللہ اسد, اگر میں اسد صاحب کو معاف نہیں کرتا, کیوں کہ میرے دل پر اثر ہے. سردار صاحب مجھے معاف نہیں کر رہے, کیوں کہ میری زیادتی کا دل پر اثر ہے, اس لیے معاف کرنے میں آدمی دیر کرتا ہے. اللہ کیا کہتا ہے؟ تم سارے سجدے میں گر جاؤ, میرے اوپر کوئی اثر نہیں. تم سارے پتھر کے آگے گر جاؤ, میرے اوپر کوئی اثر نہیں. اثر سے پاک ہے. لہذا ادھر منہ سے نکلتا ہے یا اللہ معاف کر, اور ادھر سے جواب آتا ہے جاؤ معاف کر دیا. اتنا بھی نہیں کہتا ہے دوبارہ تو نہیں کرو گے, دوبارہ تو نہیں کرو, اتنا بھی نہیں کہتا. بھائی آپ پھر کرو گے, جاؤ معاف کرو, جاؤ معاف. میرا بندہ میری بندی توبہ کا برتن توڑ دیا, آ جاؤ جوڑ دیتا ہوں.
پھر توڑ دیا، آجا جوڑ دیتا ہوں، پھر توڑ دیا، آجا جوڑ دیتا ہوں، 1,00,000 دفعہ توڑا، 1 کروڑ دفعہ توڑا، آجا کیسے جوڑتا ہوں، کیسے جوڑتا ہوں کہ یہ جو جوڑ ہیں نظر آئیں گے، لیکن میں جب تیری توبہ کا برتن جوڑوں گا تو کہیں جوڑ نظر نہیں آئے، لگے گا توبہ ٹوٹی ہی کوئی نہیں، یہ تیرے کرامن کاتبین کو بھی نظر نہیں آئے۔ اللہ تعالیٰ کیا خوبصورت بات فرما رہے ہیں، کبھی اندر بھی تو جھانکا کرو کہ اندر والا کیا کہہ رہا ہے۔ وہ معصوم سا ایک بچہ وہ اسی طرح ہے، کبھی اس کی بھی تو سن لیا کرو، یہاں دکان بنانی ہے، یہاں مال بھیجنا ہے، یہاں سے پیمنٹ لینی ہے، یہاں پیمنٹ دینی ہے، اب دبئی میں بھی مال بھیجنا ہے، اب لاہور میں بھی ایک پروجیکٹ لگانا ہے، اب میں نے 18ویں سے 19ویں گریڈ پہ جانا ہے، 19ویں 20ویں پہ جانا ہے، 21 22 ہے، مختلف کہتے میں نے میجر سے کرنل بننا ہے، وہ کہتے میں نے بریگیڈیئر بننا ہے، وہ میں نے جنرل بننا ہے، میں نے لیفٹنٹ جنرل بننا ہے، یہ مختلف جذبے ہیں جو ساری دنیا میں آپ دیکھ رہے ہیں۔ وَفِي أَنفُسِكُمْ أَفَلَا تُبْصِرُونَ، ارے میرے بندو کبھی اپنے اندر بھی تو جھانکا کرو، اندر بھی ایک جہان آباد ہے جسے پیسے کی کوئی طلب نہیں، جسے گاڑیوں کی کوئی طلب نہیں، ان چیزوں کا اسے پتہ ہی کوئی نہیں، نہ ان چیزوں کے آنے سے اسے خوشی ہوتی، نہ جانے کا اسے غم ہوتا ہے۔ جو ہمارے اقبال نے کہا، اپنے من میں ڈوب کر پا جا سراغ زندگی، اور ہمارے زبان کی شاعری ہے، دل دریا سمندروں ڈوبے کون دلاں دیاں جانے ہو، وچے بیڑے وچے جھیڑے وچے ونج مہانے ہو۔ جو میں پہلے کہہ رہا ہوں وہی، اس کا مطلب بھی وہی ہے، بہت سے لوگ نہیں سمجھے ہوں گے۔ وَفِي أَنفُسِكُمْ أَفَلَا تُبْصِرُونَ، اندر بھی تو جھانک کے دیکھا کرو۔ ایک اس موبائل نے اور تباہی پھیلا دی، نہ بیوی کا چھوڑا ہے، نہ بچوں کا چھوڑا ہے، نہ ماں باپ کا چھوڑا ہے، اپنے آپ کا تو پہلے ہی ہم اپنا آپ بلا چکے ہیں۔ لَا تَكُونُوا كَالَّذِينَ نَسُوا اللَّهَ فَأَنْسَاهُمْ أَنفُسَهُمْ، یہ أَنْسَاهُمْ أَنفُسَهُمْ کی آج تعبیر پورے ملک میں نظر آ رہی، اپنا آپ ہی بھولے پڑے، اپنا آپ ہی یاد نہیں ہے۔ صبح اٹھتے ہی کیا ذہن میں آتا ہے، کیا سوچتے ہو، جب رات جا رہے ہوتے تو کیا سوچتے ہو، اپنا انالیسس خود کر لو۔ پھر اس کے ساتھ اور ظلم ہے یہ ہاتھ کا ٹیلی فون، جس نے ساری زندگی کو تباہ کر دیا ہے، انفرادی زندگی ختم کر دی، اور لوگوں کو بھی سلیقہ نہیں کہ اگلا فون نہیں اٹھا رہا، میسج کر رہے ہیں، وہ کیا پتا سو رہا ہو، کیا پتا بیمار ہو، کیا پتا بچوں کے پاس بیٹھا ہو، کیا پتا کھانا کھا رہا ہو، کیا پتا نماز پڑھ رہا ہو، کیا خبر ٹوائلٹ میں ہو۔ لیکن اب تو ٹوائلٹ میں بھی میں نے ہیلو ہیلو کانوں سے سن، ٹوائلٹ میں الو بات کر رہے ہوتے، کھانا کھاتے ہوئے ٹیلی فون کان کو لگایا ہوتا۔ نہیں، اپنے جسم پر ظلم عظیم ہے، جسم پر ظلم ہے کھانا کھاتے ہوئے ٹیلی فون سننا، کہ تمہارا دماغ جب تم نے روٹی سامنے آئی تو اللہ نے تمہارے دماغ کو اس کے مطابق سیٹ کر دیا، اس نے پورے جسم کو حکم دیا کہ اب کھانا آ رہا ہے، سب چیزیں تیار ہو جائیں، تم نے کان سے لگایا فون، دماغ کو زبردستی ادھر کھینچا، تمہارے سارا جسم کا نظام درہم برہم ہوگی۔ اب کھانا جا رہا ہے، جسم قبول نہیں کر رہا کیونکہ دماغ تم نے کہیں اور پھینک دیا ہے، تم نے اپنی سوچوں کو کہیں اور لگا دیا ہے، تو جدھر اللہ نے لگایا تھا ادھر سے تم نے کھینچ لیا۔ تو یہ کیا کاروبار ہے، یہ کیا زندگی ہے، یہاں ہم کاروبار بڑھا رہے ہیں، لوگوں کو ہم جاب دے رہے ہیں، لوگوں کو جاب دے رہے ہوں، اپنے آپ کو بھی تو جاب دو، کچھ اپنا بھی تو حق ہے تیرا، تیرے اپنی ذات کا بھی تیرے اوپر، بچوں سے پہلے، بیوی سے پہلے، ماں باپ سے پہلے تیرے اوپر تیری اپنی ذات کا حق۔ اسے جب آدمی مثلاً بیمار ہو جاتا ہے تو کوئی حق اس کے ذمہ اب واجب نہیں ہے، وہ خود بیمار ہے، وہ بستر سے نہیں اٹھ سکتا، تو وہ بچوں کے روٹی جو نہیں دے رہا تو وہ معذور ہے۔ تو سب سے پہلے تیرے اوپر تیری جان کا حق ہے۔ مال کی دوڑ میں، کاروبار بڑھانے کے شوق نے، بڑا افسر بننے کے ذوق نے، اور پتہ نہیں کتنے ہیں، ہمیں اپنا آپ بھی یاد نہیں رہنے دیا، یہ بھی نہیں پتا میں کون ہوں، میں کیا ہوں، میرے کیا تقاضے ہیں۔ اپنے صبح سے شام کے آپ پروگرام دیکھو کہ آپ صبح اٹھتے ہو تو پہلی سوچ کیا ہوتی ہے، اور جب آپ شام کو سوتے ہو تو آخری سوچ کیا ہوتی، اور کھاتے پیتے گاڑیاں چلاتے ہوئے بھی
اس سے لے لو، اس کو دے دو، وہاں سے اٹھا لو، وہاں دے دو. یہ زندگی ہے، یہ لائف کوالٹی ہے. لعنت ہے اس زندگی، زمین آسمان کی بھی اور زمین آسمان کے رب کی بھی. کہ کیا اس لیے ہم آئے تھے؟ افحسبتم انما خلقناکم عبثا وانکم الینا لا ترجعون. کیا خیال ہے ایویں ہی آ گئے ہو؟ کوئی سر پہ نہیں بیٹھا ہوا. ایحسب الانسان ان یترک سدى، کوئی پوچھنے والا نہیں. لا تحسبن اللہ غافلا عما يعمل الظالمون. بتا دو انہوں ظلم کرنے والوں کو میں غافل نہیں ہوں. یہ جو میں نے اب تک بات کی ہے یہ آپ کا اپنی جان پر ظلم ہے. میں بھی ظالم ہوں، تم بھی ظالم ہو. صرف ظالم ہونے جو آج کراچی میں قتل کر رہے ہیں اور بندے اٹھا رہے ہیں اور بھتے لے رہے ہیں. ارے ہم سب ظالم ہیں، چھوٹے ظالموں پر بڑے ظالم آ کے بیٹھ گئے. یہی دنیا کا دستور ہے. چھوٹی مچھلی کو بڑی مچھلی کھاتی، سارا معاشرہ ظلم ظلم ظلم. لا تحسبن اللہ غافلا عما يعمل الظالمون. بتا دو تیرا رب ظالم نہیں ہے، تیرا رب ظلم والوں سے غافل نہیں ہے. بتا دو کیا کر رہا ہے. انما يؤخرهم ليوم تشخص فيه الابصار. جس دن آنکھیں پھٹ جائیں گی اس دن تک کی اس نے مہلت دی ہوئی ہے. جو آنکھیں پھٹیں گی مہطعین مقنعی رؤوسهم لا يرتد الیہم طرفهم وافئدتهم هواء. گردنیں جھکی ہوں گی، آنکھیں پھٹی ہوں گی، دل اچھل کے منہ کو آ رہا ہے، کلیجے اچھل کے منہ کو آ رہے ہوں گے. ارے اس دن کو تو سوچو. یہی کرتے کرتے مر گئے، بناتے بناتے کماتے کماتے جوڑتے جوڑتے موت آ گئی. روز ایسی موت کا سامنا آج کا انسان کر رہا ہے. اسی کے لیے زمین آسمان، یہ دھرتی، یہ آسمان، یہ چاند، یہ سورج، یہ ستارے، یہ سیارے، یہ ہوائیں، یہ بادل، یہ بجلی، یہ برف، یہ بھاپ، یہ پانی، یہ چشمے، یہ آبشاریں، یہ پھول، یہ مہک، یہ تتلی، یہ پرندے، یہ سب صرف اتنے کے لیے تھے کہ تم جوڑ جوڑ کے مر کے اوروں کو دیتے جاؤ، جوڑ جوڑ کے مر کے اوروں کو دیتے جاؤ. پر انتہائی تھکی ہوئی زندگی گزار کے قبر میں جا کے مٹی میں. اچھی گاڑی کا نام اچھی زندگی نہیں ہے، ڈیفنس میں گھر کا نام زندگی نہیں ہے، بڑے کاروبار کا نام زندگی نہیں ہے. زندگی اور چیز ہے اور یہ اور چیزیں ہیں. بھائیو اللہ کے واسطے اپنے اوپر رحم کرو، رحم کرو، رحم. اس دوڑ سے نکلو، مت دوڑ لگاؤ. میرا رب کہتا ہے وسارعوا. دوڑنا ہے تو میں بتاتا ہوں، اللہ کہتا ہے ٹریک میں بتاتا ہوں. سابقوا سارعوا الى مغفرۃ من ربکم وجنۃ عرضها السماوات والارض اعدت للمتقین. آؤ آؤ میں بتاتا ہوں. اگر تم نے دوڑ ہی لگانی ہے، تم نے کمپٹیشن میں آنا ہے تو آؤ. کل کیا کریں گے، ہمارا کمپیٹیٹر آ گیا، اب تو ہمیں زیادہ جان مارنی پڑ رہی ہے کیونکہ کمپیٹیٹر آ گیا، اب تو مر گئے، کیا کریں گے. ارے دفع کر. تیری روٹی نہ کوئی گھٹا سکتا ہے نہ کوئی بڑھا سکتا ہے. الا وان جبریل نفث فی روعی ان نفسا لن تموت حتى تستكمل رزقها الا فاجملوا في الطلب واتقوا الله ولا يحملنكم استبطاء الرزق على ان تطلبوه بمعصية الله فانه لا يدرك ما عند الله الا بطاعته. یہ آج حدیث جو تمہارے علامہ صاحب کی برکت سے کوئی 30 سال بعد میری زبان پہ آئی. اچھا میرے خیال میں 25-30 سال میں نے اس حدیث کو بیان نہیں کیا، شاید اس سے پہلے کبھی بیان کیا کہ لوگوں، میرے نبی نے کہا میرے اللہ نے میرے دل میں یہ بات اتار دی ہے، پہنچا دی ہے کہ اپنا رزق پورا کرنے سے پہلے کوئی نہیں مر سکتا. کمپیٹیٹر کے آنے سے میری روٹی کم ہو جائے گی. پھر یہ کیسے کاک توڑتے ہیں لوگوں کے، کیا ظلم کرتے ہیں یہ تاجر. کاک توڑو، ان کے آدمی توڑو، ان کے آدمی توڑو. کسی کے پاس کام کرنے والا اس کو کسی طرح کھینچو، اسے اپنے پاس بلاؤ. یہ بھی تو ظالم ہے، یہ بھی تو ظلم کر رہے ہیں. الا وان جبریل نفث فی روعی، میرے دل میں جبریل یہ بات لے کر آئے اللہ کی طرف سے، لن تموت نفس حتی تستکمل رزقها، جب تک تیرا رزق پورا نہیں ہوتا مجھے موت نہیں چھو سکتی. لہذا کیا کرو، الا فاجملوا فی الطلب واتقوا اللہ. تو دیکھو دیکھو دیکھو، دوڑ لگانا چھوڑ دو، کمپٹیشن چھوڑ دو اور اللہ پہ تقوی، اللہ کا تقوی اختیار کرو، تقوی اختیار کرو اور کمائیوں میں خوبصورت طریقے سے لگو. یہ کیا لگنا ہے،
کہ تمہارے باتھ روم میں بھی سودے ہو رہے ہیں اور تم روٹی کھاتے ہوئے بھی سودے کر رہے ہو, اور بیوی بات کرنا چاہتی ہے تم کان سے فون لگا کر بیٹھو, بیٹا بات کرنا چاہتا ہے تم کان سے فون لگا کر بیٹھو, بچی بات کرنا چاہتی ہے تم کان سے فون لگا کے بیٹھے ہو. کچھ اپنے لائف سٹائل کو تو دیکھو کہ کیا یہی زندگی ہے؟ الا فاجملوا فی الطلب واتقوا اللہ, فرمایا دیکھو رزق کو جمع کرنے کے چکر میں, جوڑنے بڑھانے کے چکر میں نافرمان نہ ہو جانا کہ اللہ کے خزانوں سے مان کے ہی ملتا ہے, چھپ کے ہی ملتا ہے. دینے کو تو اس نے فرعون کو بھی دیا. ملنے کا مطلب ہے وہ ملنا جو میری دنیا بھی بنا دے, میری آخرت بھی بنا دے. وہ ملنا کیا ملنا ہے جو مجھے اللہ سے بھی کاٹ دے, اپنوں سے بھی کاٹ دے, اپنے آپ سے بھی کاٹ دے. وہ ملنا کیا ملنا ہے؟ وہ دھن کیا دھن ہے, وہ دولت کیا دولت ہے جو مجھے میرا آپ بھلا دے, بیوی بچے بھلا دے, گھر بار بھلا دے. کیا زندگی ہے یہ؟ يعلمون ظاهرا من الحیات الدنیا وهم عن الآخرة هم غافلون. انہیں صرف یہ چمک دمک نظر آ رہی ہے, انہیں موت کے بعد کچھ نہیں نظر آ رہا کہ آگے کیا ہے. پہلی سطر تھی الحمدللہ رب العالمین. ہم نہ کرنا پالنے والا رب ہے اللہ, پالنے والا اللہ ہے. وما من دابۃ فی الارض الا علی اللہ رزقها. جان لو ہر جاندار, رینگنے والا, اڑنے والا, تیرنے والا, چلنے والا, دوڑنے والا جو بھی ہے سب کا رزق اللہ کے ذمے ہے. وَلِلَّهِ خَزَائِنُ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ, خزانوں کا مالک. وَإِن مِّن شَيْءٍ إِلَّا عِندَنَا خَزَائِنُهُ, ہر شے کے خزانے بے حساب بے شمار. لِلَّهِ الْأَمْرُ مِن قَبْلُ وَمِن بَعْدُ, نہ کوئی ابتدا ہے نہ کوئی انتہا ہے. هُوَ الْأَوَّلُ وَالْآخِرُ وَالظَّاهِرُ وَالْبَاطِنُ, ابتدا سے پاک ہے, انتہا سے پاک ہے, کوئی اس کے اوپر نہیں, کوئی اس سے چھپا ہوا نہیں. علیم بذات الصدور وَإِن تَجْهَرْ بِالْقَوْلِ فَإِنَّهُ يَعْلَمُ السِّرَّ وَأَخْفَى. ارے میری طرح کھپ ڈال کے اس کو سنانے کی ضرورت نہیں ہے. سرگوشیوں میں بول تو بھی سنتا ہے, تھکا ہوا ہے, زبان حرکت دینے کی بھی ہمت نہیں ہے. تالو سے لگا کے بیٹھ جا اور دل کی دھڑکنوں سے اس سے باتیں کر, وہ بھی سنتا ہے. وہ کون ہے؟ وہ اللہ ہے. وہ کون ہے؟ وہ اللہ ہے. ذَلِكُمُ اللَّهُ رَبُّكُمُ الْحَقَّ فَمَاذَا بَعْدَ الْحَقِّ إِلَّا الضَّلَالُ فَأَنَّىٰ تُصْرَفُونَ. اس اللہ کو چھوڑ کر جدھر دوڑو گے, جدھر جاؤ گے, ذلت اور پستی کے سوا کچھ نہ ملے گا, کچھ نہ پاؤ گے. لہذا فَفِرُّوا إِلَى اللَّهِ, دوڑو. کدھر؟ اللہ کی طرف. کدھر؟ اللہ. اور فرار کسے کہتے ہیں؟ دوڑنا. عربی بڑی خوبصورت زبان ہے. میں علماء سے گلے کرتا ہوں یہ عربی نہیں سمجھاتے نہ پڑھاتے, بس تم سے کیا گلا کر. ہمارے تو مدرسوں والوں کو عربی کا ذوق نہیں ہے, تم سے کیا گلا کر. فقہ. مفتی عبدالستار, مفتی نجیب, سارے مفتی بننے کے شوقین. اور بھی دکھ ہیں زمانے میں محبت کے سوا, راحتیں اور بھی ہیں وصل کی راحت کے سوا. میرے رب کا کلام ہے, کاش سمجھتے تو صحیح. ایک وہ کلام ہے جو دل کے تاروں کو چھیڑتا ہے, یہ وہ نغمہ ہے جو دل کے تاروں پر بجتا ہے. لیکن آج عالم غیر عالم کے لیے قرآن ایک ایسا کلام ہے جو اوپر سے گزرتا ہے, تھوڑا سا عقل کو ٹچ کرتا ہے. جنہوں نے تھوڑی بہت عربی پڑھی ہے, دل کے تاروں پہ نغمہ بن کے گونجے اور سارا جسم جھنجھنائے اور ساری روح سرشار ہو اور رونگٹے کھڑے ہو جائیں. ایسے لوگ چلے گئے, ایسا قرآن سمجھنے والے چلے گئے. آئے اشاق بعباد فردہ لے کر, اب انہیں ڈھونڈ چراغ رخ زیبا لے کر. میں تو چراغ رخ زیبا سے بھی ڈھونڈ تھک گیا. ہوں گے کہیں ضرور, یہ تو میں نہیں کہتا کہ نہیں ہوں گے, کیونکہ دنیا خالی نہیں ہوئی, میرے ڈھونڈنے میں کمی ہے. ہوں گے لوگ. فرار, دوڑنا, ہر والا دوڑنا, یہ جری دوڑنا, یہ سارے دوڑنے ہیں, لیکن ہر دوڑ میں مطلب الگ الگ ہے. فرار دوڑنا, لیکن یہ دوڑنا کون سا دوڑنا ہے؟ جس میں آدمی ڈر کے جب بھاگتا ہے, جب آدمی ڈر کے بھاگتا ہے تو فرار کا لفظ آتا ہے اس کے لیے. فرار, یہ ڈر کے بھاگ رہا ہے, ڈر کے بھاگنے کے لیے فرار کا لفظ آتا ہے. جب آدمی عادی دوڑتا ہے
تو اس کے لیے ہر والا کا لفظ آتا ہے, جرا کا لفظ آتا ہے. اور جب آدمی مقابلے میں دوڑتا ہے تو اس کے لیے سباق کا لفظ آتا ہے. پھر دوڑو. کیا ہوا, کیا ہوا؟ کسی سے ڈر کے کہہ رہے ہو توڑو. 97 میں آگ لگی. عرب تو اپنی فطرت سے بولے گا نا, جیسے ہم پنجابی اپنی فطرت سے بولتے ہیں, میمن میمنی بولتا ہے, سندھی سندھی بولتا ہے, پٹھان پشتو اپنی فطرت سے بولتا ہے. تو وہ 97 میں آگ لگی ہوئی تھی اس میں مینا میں, تو میں وہیں تھا. تو وہ دھواں آگ نظر آ رہی تھی, چونکہ ہم تھوڑا سا دور تھے, ہم دیکھ رہے تھے. تو اس آگ سے نکل کر جو لوگ آ رہے تھے تو ایک مجموعہ آ رہا تھا, اس میں ایک عرب آ رہا تھا دوڑتا ہوا. اس نے ہمیں دیکھا کہ ہم کھڑے ہوئے تو کہنے لگا فرو توڑو توڑو دوڑو. نہیں, سابقوں نہیں کہا, ہرول نہیں کہا, اجرے نہیں کہا, فرو توڑو, آگ آ رہی ہے توڑو. تو میرا اللہ کیا کہہ رہا ہے, ففروا کدھر, الی اللہ.